اڙي الله توهان کي پڄندو. ماري وڌو. ابو او ولو نڀاڳا ڪڃر ڪاڏي وئين؟ آئي ڙي. آيو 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 ابا ڇا ٿيو؟ ڇا ٿيو ابا؟ ابا ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ اڙي مون سان وڙهيا آهن. ڪير؟ وڙهيا آهن. ڪير وڙهيو آ منهنجي پيء سان؟ ٻڌاء ڪير وڙهيو آ؟ اڙي نبو وارا نبو وارا نبو وارا آء علي بندوق ڪٿي باهه ڀڳي ٿو باهه باهه اڙي ڇا ٿو ڳولي نڀاڳا بندوق ڪٿي آ؟ ڇڏ نڀاڳا بندوق کي ڇڏ لٺ کي ائين وڃي منهنجو پلاند ڪر پاڻ پٽيا باقي ڪڏهن ڪم ايندي. بس وڃانس ٿو ابا وڃانس ٿو چپ ڪر وڃانس ٿو. اڙي منهنجي باهه ڀڳي ٿو تون به باهه ڀڻي اچجان ها. منهنجي پوڙهي پيء سان وڙهيو آ. منهنجي پيء سان ايمبولنس گهرايو ته ايمبولنس گهرايو. اڄ ڏس هن. نڪري آ ٻاهر، نڪري آ تون منهنجي پوڙهي پيء سان وڙهيو آ. مان توکي نه ڇڏيندم. نڪري آ ٻاهر، موت کنيو آ توکي موت کنيو آ. ايمبولنس گهرايو، گهرايو ايمبولنس. اڙي ڇا تي رڙيون ڪيون ٿي اچي ڇا ٿيو ٿي؟ ڇوڙي منهنجي پيء سان وڙهيو آ. تنهنجو پيء اتي گاريون ڏيندو سڀن کي شهر ۾، تنهنجي پيء سان وڙهيائين. دماغ ڪم ڪري ٿو نٿو ڪري. مان توکي موت ڏيندم، اهڙو موت ڏيندم تون ياد رکندين. ايمبولنس گهرايو جلدي ايمبولنس. اڙي ٿڌو ٿي ٿڌو ٿي ايمبولنس نه گهراء 500 روپيا ڏيانء ٿو وڃي دوا ڪراء پوڙهي جي دماغ ڪم اهو ڪم نٿو ڪرائي ڏيانء ٿو 500 روپيا وٺ هليو وڃ سمجهائيس وڃي. ٺيڪ آ جيڪي نه ڏيان نه 500 ته مان ايمبولنس گهرايان ها. وڃ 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 وڃ. 500 ۾ ڪم ٿي ويو. نڀاڳن ٻانهن الائي هتون ڀڳي آ، الائي هتون ڀڳي آ. پر الله مالڪ آ، ويو آ منهنجو پٽ بدلو وٺڻ. اي لي. اڙي ابا، ڏي خبر، مان واري ٻانهن جو بدلو ورتوئين، ڄنگهه ڀڳئين يا ٻانهن ڀڳئين، مان کي اهو رڳو ٻڌاء. واهه ڙي ابا واهه، تون ماڻهن سان وڙهندو هئين ته مان کڻي ماڻهن کي بندوقون هڻان ها نه؟ واهه ڙي ابا واهه چپ ڪر ويهي رهه هاڻي ڪراڙو ٿي ويو آهين گهر ويهه بس نه نڪر ٻاهر. اڙي ڏي ته خبر پڙن پٽيا الله سائين کان اولاد ماڻهو ڇو گهرندو آ؟ اهي اهو گهرندو آ ته معنيٰ ماڻهو کي غريب بندوق هڻندو وتان مان نه. اڙي بندوقون مري ته ان کي ڪلهو ڏئي قبر تي کڻي وڃو وري ان کان پوء جيڪڏهن ڪو انهن سان اچائي پيء ماء سان ته انهن جو بدلو وٺو نه باقي ڄڻي ڦاٿا آهيون اسان به تان ڪو ذليل ٿيا آهيون. اڙي ڳالهه ته ٻڌ، مان ائين سمجهان ٿو نڀاڳا، توکي ڪنهن پئسا باسيا آهن يا 500 ڪنهن ڏنا اٿئي، تڏهن وڃي منهنجو بدلو نه ورتو اٿئي. اڙي نه ابا نه، نور ڀٽاري جو قسم آ، رپيو به نه ورتو آ. توکي ڳڻتي آهي منهنجي، رڳو پلاند ڪر، رڳو ماڻهن سان وڙهندو وتين ٿو، ائين چئي ته ابا مان تنهنجي لاء ڇوڪري تاڙي آ، تنهنجي لاء شادي ڪرايان ها، ڪڏهن چئي ائين؟ ها سائين، ته منهنجا عيوضا ورتا آهن، هاڻي مان تنهنجي شادي ڪرايان مهانڊي جي. 500 وٺي پي مرائڻ لاء ڪنهن پئسا ڏنا اٿئي الائي ڇا؟ تون جهيڙا ڪندو هئين ته مان ماڻهن کي بندوقون هڻان ۽ مان جيل ۾ هليو وڃان. واهه ڙي ابا واهه، مان وڃان جيل، تون هتي عيش ڪر. وڃ گم ٿي وڃ، جاڏي وڃڻو اٿئي وڃ، مان وڃانء ٿو، هل ٻني تي. ابا يا الله، هي ڪهڙو دور اچي ويو آ. جو اولاد پنهنجي پيء کي پئسا وٺي ٿي مارائي.